جهل چکافر مگر رب دپن محبوب کافر اسیت کرن بو امیل دنیا اسمز عذاب کے یعنی یلب کران چوس عذاب چ نظر مکس کن محبوبا اچھم پیون چونس رویس کن نظر یا رسول اللہ یہ نسبت رسول ہے یہ نسبت ونیو سر یہ نسبت یس ابو جہلس تہ زندگی ظہری من چھ بچاون عذاب یل نبی صاحب بچائی ابو جہلس اچھا گستاخی رسول کنا دبن گستاخی رسول چھ صرف تات شہرس من بسان یت شہرس من نبی چھ پرتھیوم بس امی نسبت کی وجہ سے چھن اللہ تعالی امس پر عذاب نازل کرن دبن ارے یار حضور کی نسبت سے یہ کافر رسول منکر رسول بھی عذاب سے بچ جاتا ہے تمن لول واجن ہم تقدیر عالم کیا آشے یم آسن نوز باللہ منکر رسول کے بلکہ تم آسن عاشق رسول بس اچھ نسبت اس پیٹ کرو اسے از کات موضوع سونا ہے یہ نسبت رسول کشر پر یہ رب دب قیام دب ونیسا تو ایک کم گئی دب دب باقین امتین کہین چھن ایسا عملہ پاملہ چھن البت کالر چھس تھوڑا کھڑا کتھو پیٹ تو کون گو بگوز موسیٰ سنو مویتی تو کون گو بگوز عیسیٰ سنو تو کون گو اس گئی نبی سنو مویتی سہری نیشن کرنے سبحان اللہ اس پر بات کریں گے انشاءاللہ یہ نسبت رسول چھکیا آسان تو بھی یہ نسبت نبی کس پر چھا آسان تھوڑا کریں مائک کے تھوڑا بھی سیٹنگ رسی آنا نسبت رسول چھکیا آسان تو یہ نسبت رسول کامی آئی چھ انسان اس پھائی دماندہ آسان تو چھو بس سری حجر یہ کہہ پانے مسائق کا سمجھ تو چھو بس سمجھ سری حجر اب سنو حضرت امام مالک رحمت اللہ علیہ چھو مدینہ پاک میں اس پاکن بس ٹھیک چھو کپر چھو پاکن سہری مینیو امام مالک چھو عام علم یہ چھو ایک مسلکک امام مالکی مسلکک مسلکل چھو حنفی شافعی مالکی تھی ہمبلی امام مالک چھو مالکی مسلکک امام اب جو مسلک کا امام ہو یہ کوتا بڑا علم آئیس تو انہیں شبانہ نہیں سہری یوتا بڑا علم کی تہنج پت آزتا وہتن پت یوت دویم علم چھن مکھول کات کے اچھ کفی یہ بوزن خطر تھی یوتا بڑا علم امام مالک یہ چھو مدینہ پاک مجھ پکان اچھو دیوارہ آکھ کھڑا مدینہ سمجھنا دیوار چھنا اس پر تو اچھو دچین مکان دیوار یا پر دیوار اچھو چھو دیوار امام مالک اسے دیوارس پر نظر پی امکر موین کات نا تو شو آز چھو تو خوشار پاکت نا کات کرن موین شاگر سہری چھو سوی بچھا ملاب علم آخر کا عمل کر اش بنن سند ملاب علم ما کر ہنگ تو مانگ اگر ام کر یہ بین سند او اش پیون علمائی کرامن دنیا سمس پاکن احتیاط سان کیا اس یمن کن چھاسن نظر اگر خدا بچین ایمن قدم ڈول دنیا ڈائی حضرت ابو حنی پر رحمت اللہ علیہ سے ایک دو پکان آئیت وچن بچ واری حقیدن رود اس پیمت ابو حنی پا گو ایک اس بچ اس کن مخیر دبن گبرا آرام سان گند ین وش پہ کہیں پھسل نہ جاؤ گے دب لگی تم لرکان پھٹنائی بچ اس ہوشیار یہ وہ تس واپس دبن سبو حنیفہ میون چس حالی سکر پان سے راش سری نیشن کرنی اے ابو حنیفہ میون چو سکر دبن گبرا کیا دبن اس اگر میں گر گیا تو میں گر گیا اگر عالم گر گیا تو عالم گر گیا علم سن گرن چھاسن عالم گرن تو یہ لبین علم کا عمل کہہ رہے آپ چیزن کا سند بے یوتا بڑ علم آش تو امام مالکن کات کر موین سری مینیو شاگرد جواری اسن شاگردو من گو اک شاگرد کڑا دبن میانی امام سان عالم سان استاد آج تو آپ نے عجیب ہی عمل کر لیا اس چاہ حیران سبدن یہ کیا عمل اس ونیو نا
تُہۍ کیٛاہ بِلا وجہ دیوارس بوسہٕ کران اتھ نے کانٛہہ ریزنٕے اتھ نے کانٛہہ وجہ تۄہہِ کیٛازِ کوٚروٕ دیوارس بوسہٕ امام مالک رحمت اللہ علیہ گٔے واپس کھڑا دوٚپُن ہاں میانیو شاگردو ہاں میانیو یارو میانیو مانن والیو در حقیقت ییٚلہِ بہٕ ییٚمہِ دیوار کِنۍ درٛاس مےٚ پیوٚو یاد یپٲرۍ آسہِ ہا میون نبی پکان کُنہِ نتہٕ کُنہِ دۄہ آسن نبی سٕنٛدِ لِباس اتھ دیوارس سۭتۍ لٔگمٕتۍ توے کوٚرمَس مےٚ بوس مےٚ زتا ابوٗنی پا یہِ کیو امام مالک یہِ کیو دوٚپُن أسۍ چھِ ونان نسبتہِ رسول مۄہنہِ کٔرمٕژ اتھ آسہِ نبی صٲبٕنۍ پلوو کٔرمٕژ ٹچ کیاہ کٔرمٕژ ٹچ یِم گٔے ہار مگر شاگِرد ٲسۍ نہٕ عام اَتہِ یِم ٲسۍ کران سوال تہِ ہیوی اَتہِ کٔتۍ ٲسۍ سٲری مگر ہیوی سوال شاگِردو منٛز گوٚو اکھ شاگِرد کڑا دوٚپُن یا امام مےٚ دِیو نا دوٚیمِس سوالس جواب دوٚپُن کیاہ دوٚپُن نہ یِما گٔے فضوٗل کٲم دوٚپُن ووٚنمے نہ جواب دوٚپُن اگر یہِ معاملہٕ آیہِ تو ٹھیٖک ہے مگر مسلہٕ چھُ نا دوٚپنس کیاہ دوٚپنس یہِ کیاہ ضروٗری چھا کہِ نبی پاک سُنٛد لِباسن آسہِ دیوار ٹچ کوٚرمُت یہ تو ضروٗری نہیں ہے کہِ میرے نبی کے لباس نے دیوار کو ٹچ کیا ہوگا وۄنۍ زن اوس نہٕ نبی پاکن ٹچی کوٚرمُت تیٚلہِ گٔے فضوٗل کٲم گٔیا کِنہٕ نہ تیٚلہِ ؤنِو سٲری اے امام تیٚلہِ ما گٔے فضوٗل کٲم تیٚلہِ ما گٔے ناجٲیز کٲم تیٚلہِ ما گٔے غلط کٲم امام مالک رحمت اللہ تعالیٰ لگوو واپس کھڑا دوٚپُن ہتا میانیو شاگِردو میانیو سوال کرن والیو تُمہارا سوال کرنا بجا مگر مےٚ کریاو تہوارس بوسہٕ اوے مےٚ دوٚپ خبر میون نبی سُنٛد لِباس ما آسہِ لوٚگمُت وۄنۍ ییٚلہِ تُہۍ ونان چھُو یہِ چھُنہٕ ضروٗری نو پرابلم اگر نہٕ نبی سٕنٛدۍ لِباسن اتھ دیوارس سۭتۍ ٹچ کوٚرمُت آسہِ کم سے کم آسہِ نبین یِمو چشمو سۭتۍ یہِ دیوار وٕچھمُت دوٚپُن بس نسبتہِ رسول دیوارس نہ واتم کینٛہہ دیوار نہ واتم کینٛہہ نہ واتس کینٛہہ تیٚلہِ کیو دوٚپُن بس یُتُے چھُ کہِ اتھ چھِ نسبتہِ محمد عربی مگر میانیو عزیٖزو میانیو نوجوانو میانیو بُزرگو عالم تو ذرا دیکھیے سٲری شاگِرد گٔے حیران اے امام چون محبت اعلیٰ چون لول اعلیٰ چون عشق اعلیٰ چون تعلیم نبی اعلیٰ اس پر تو کوئی اعتراض نہیں مگر اسہِ ووٚتھ نہ ترٛیِم سوال دٮ۪ماغس منٛز دوٚپنس کیاہ دوٚپنس ییٚلہِ نبی پکان اوس حضوٗرس پنٕنۍ چشمانہِ مُبارک کوکُن تھاوان یہِ کیاہ ضروٗری چھُ نبی پاک علیہ السلامن اسہِ یہِ دیوار وٕچھمُت اگر نہٕ نبین یہِ دیوار وٕچھمُت اوسُے تیٚلہِ گٔے یا ناجٲیز عمل تیٚلہِ گٔے یا غلط عمل تیٚلہِ گوٚو وا گۄناہ یہِ ما گٔے تیٚلہِ بے ادبی تہٕ یہِ ما گوٚو زایے دوٚپنس امامِ مالکن بہٕ گوٚوُس لول وٲلۍ سُنٛد اعتقاد چھُ پھٹراونہٕ یِوان کینٛہہ دوٚپُن تہِ کیاہ مانا گوٚو دوٚپُن سوٚن مےٚ کریاو بوسہٕ اوے مےٚ دوٚپ نبی پاک سُنٛد لِباس ما آسہِ لوٚگمُت وۄنۍ اگر تُہۍ ونان چھُو تٔمۍ آسہِ نہٕ لوٚگمُت کم سے کم آسہِ میٲنۍ نبین یہِ دیوار وٕچھمُت ییٚلہِ وۄنۍ تُہۍ اتھ تہِ چھُو اعتراضٕے کران تہٕ سُن لو اگر نہٕ میٲنۍ نبین یہِ دیوار وٕچھمُت آسہِ کینٛہہ کم سے کم آسہِ دیوارن وٕچھمُت محمد رسول یا نبی پردٕ پوٚت تُلِو حضوٗر جان ود محمد شان تھو کیا با وقارا تمام مرسلن ہند تاج دارا اللہ صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک
مقابل چھسن کا کھل کے عظیم مقابل چھسن کا کھل کے عظیم نرم گفتار بے خد بے شمارا اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم سنئی حاب دنیا آسی ہے کیا سنئی حاب دنیا آسی ہے کیا تمام مقتص بیٹھن دارو مدارا اللہ صلی اللہ بوس كورمس يل نبي پاکن جي لباسن اش ٹچ كورمس يل ني تيتي تل اش نبي صوبن ديوار وچمت يل ني كيهن کم سے کم من اش ديوار ني نبي وچمت امام مالكي کیا دبن مچن فقيرن کو جي اش گسو بوزن کیا اش چھ نبي اس کہنت کیا واٹ آسن بس حضورن سن گس کہنت کا نسبت آسے ہم اتنا جانتے یہ جان لیا ہم نے تو ہم نے مان لیا اوے چیز بہر بل اول منا لوگ دپن یہ کتا او دپ بوچھ دپن یاو تتی یت امام مالک سن بوسا سبحان اللہ اوڑ اسن دپن خبر کیا لاجن دلیل احوالے کیو روئی یہ کیا گو کیا ہے صدو ہے بوچھس نے امام مان سو سو پارٹی زنیو نا تم چن امام من مان تم چن کیسے مان تو شو یہ تھی ہو جی تو یہ پان نہیں سامنے وہ کسی کو مانتے نہیں نہ کسی امام کو نہیں مانتے تو چلو تمن خطر تم تے تراو ہو نہ کھائی کے مگر کرو سر سبحان اللہ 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 حضرت سیدنا فاروق آدم رضی اللہ تعالی عنہ سنگی اسود اس نشیون سنگی اسود کتوان نا تو ہی شو جواب ایوانا تلا تھج پاونیو سای سشنا گاندربل چنا جائے میں ماجی مان تو یہ دپن کیا حال تو چھو یہ سری سکت چھ نا پتم چن جواب دی ما سکت خانے آہ اب سنے سچا انسان تیلی نا ساری نا نا لول سا کوئی نا اللہ اللہ میانو عزیزو میانو جوانو پوز بنجو یس ہائی ٹور گسن بوس چھا کرن بنیو سیری ہائی جز گسن بوس کرنی چاہتو ان واتن ضروری کنا مگر میانو عزیزو میانو جوانو سیدنا فاروق آدم سنگی اسود اپنو کنی کھڑا گسن دپن جز اے سنگی اسود بول تو چھا کوئی نک نہ دیکھ نفع نہ دیکھ نقصان نہ دیکھ نفع محمد ویتی آو یہ سمجھ تو انہیں چھو ون نہیں سبحان ہمانا ہمو روڑی تھی ہاں نہیں دی یہ نفع بسرد اپنا تھا تو چھو رٹن یہ تھی ہاں موج گی تیا سے رٹن ہے امپاتی موج گیا مصر چھو امپا فون تھے یو بند بوجھے میں کن سب کریا اب سنیں یہاں بات کیا ہے اللہ اکبر میانو عزیزو میانو بزرگو میانو جوانو عالم تو دیکھئے اب حضرت فاروق آدم دپن اے سنگی اسود سچک شریف پاکن نہ دیکھ نفع نہ دیکھ نقصان ہم اورٹ اچھیان سری بنیو سری ہم اورٹ اچھیان میں دم مس امپت دی بوز حضرت عمر کا جواب تب ان سنگی اسود سچک کن نہ دیکھ نفع نہ دیکھ نقصان بنائی کر عین بوس بنائی کر عین بوس بوس چسائی اوئی دیوان میں وچمائی چا بوس کران محمد رسول اللہ واہ واہ کوئی تکڑا ایمان جو ایمی آئی کھڑا کھڑا انشاءاللہ کلو سر یا رسول اللہ تب انہوں بنائی دیمائن
مگر بوس چھ سی اوی کران مے وچھمے چ بوس کرن محمد رسول بس عمر یہ کیوں وجہ دبن نسبت رسول تو چھو سمجھ مین کا لاسٹس پر بات تو اس چھ شا کین کنا مگر اگر تو سبحان اللہ رجوع کران تے سری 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 انشاءاللہ اللہ اللہ ندیم نفع ندیم نقصان بنائی کرائی نبوس اگر نمی وشامی نبی بوس کرن او تا تام رٹھو مو وان تو چھ پوزوی تو وان کو نفع مائدی ندی نقصان کوہن کار نو خدا آئیت بدا کے میں تو چکیا چکیا اڑی لو کھئی دیس اپا تؤمنون ببعض الکتاب و تکفرون ببعض You are accepting those verses which is according to your faith and you are rejecting those verses which is going against your faith. This is not honesty. You should not have to believe. Listen. Umar dapan ekni nadik nafa nadik naksan bukar hain bos agar nime ushmai nabi bos karan Ali go pojkin todwa jidapun Umar chakim dapna yikar nikihin. Subhan. علی گو باب العلم سری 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 نبی ان کیا فرمو انا مدینۃ العلم وعلی بابها حتا باچود علم شار امک درواز چھو علی المرتضی حضور فرمو النظر الى علی عبادت نماز پر دگئی عبادت مگر تھل تھل علی اس وچھن دگئی عبادت حضرت علی چھو ایک دپیت دپن سلونی یہ پرسو کیا چھو وانن علی دی جواب اکھا آوس اکھا کستام مگر یہ چھن عام نفر یہ چھ آمد جبریل دپنس علی صوبہ دپنس کیا دپنس دپن چھ تمام تمامس پر نظر تو چھو دپن پرسو میں کیا چھو پرسو دپنس اچھے کیا اعتراض چھو Ocho, ask me question if you have any, I will give you answer and appropriate right answer I will provide you. Tawajju san bhuju sari keep quiet please. Tashma sari hazir. Jawab, man kya shi kusha. Tum sorry shi cha pai tum sa. Tabun me mant tel jawab. Yel chan nazar chai yit vasi. Alim chi yut vasi. Tel vanta me ya sawal jawab. بس اتنا پتا کہ جبریل امین اس وقت کہاں ہے تبنس مشرقن ملت سانجوں تبنس مشرقن ملت سانجوں تتیو سین مغربن ملت سانجوں تتیو سین زمینن ملت سانجوں تتیو سین آسمانن ملت سانجوں تتیو سین اگر میرا علم مجھے پورا ساتھ دے رہا تو خدا کی قسم جبریل علی تو ہی ہے مگر علی سن نار تے گس تھجے لگ سبحان اللہ اس تے نو چھن کام کی اخر قیام تو دل آلو کرن وچھو سا اس گئی نبی صوبہ سے علی صوبہ سے صدیق صوبہ سے دلگیر صوبہ سے مقدم صوبہ سے خواجہ معین الدین چشتی سے نم کود گسن ہو تو شو یہ تے یمن چھن کو ہن تائی یم جو تائتی یتی امی اور ہم تو الحمدللہ ہمارے ساتھ تو خود حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کی طرف سے شانی ہوں گی انشاءاللہ تین دن آیات ہم سے میانو عزیزو میانو جوانو میانو بزرگو او حمد کیوں غلامو یہ دیکھئے علی المرتضی کی علم کا عالم علی چون عام تھی کہیں علی چون شان ہو علی چون در اک اہم قد بوزو جو ہم گوڑ زمنان یاد ببک پانی موضوع بروڑ کے حضرت علی اسو آخ نفر لاؤ کر محبت او سوس کرا ایتی چھوا سخ محبت او سوس کرا سخ ٹوڑ علی تو ایتی چھوا تو انہیں میں نے باس نہیں یہ چھو نار لوگ میں تیمی آئی ونو سبحان اللہ حضرت علی گش ٹوٹ آس نبی ان کیا فرمو دبون دبون یہ میز بچس مولا تیمی چھو علی تی مولا یعنی یہ میز نبی چھو مددگار تیمی چھو علی تی مددگار اللہ
علی المرتضى چھ نفر اکھ پیار کرن محبت کرن واریہ لول کرن واریہ مگر میانی عزیزو گزرش تریش والی امبیان تامت پتھر تو رکوہ تامت تریش بغیرے نصریا فلال چیو تو موری پت پت چمو لاشتس تریش فلال دیو تو گونٹس میو تریش چنس اجازت یا انشاءاللہ کہو سر یا رسول اللہ دبنی چھ مس پیار واریا کرن محبت واریا کرن علی جانتا ہے کہ یہ مجھ سے پیار کرتا ہے لوک چھ می دبن تو جک سخ علی علی کرن دبنس علی چھ می ٹوڑ داماد رسول داماد نبی علی المرتضى کرم اللہ تعالی وجہ الکریم یہ مس نبی تائیدار علی صلوات و سلام پن زبان مبارک پانے تر دان اسما وہ علی المرتضى وہ علی المرتضى یس پن ماج چھ یڑ مس پن ماج چھ یڑ مس موج خانے کا بس طواف کرن امز باشو بچ چھ دنیا اسما یون وول دپن کر کیا ہسپتال چھن کے گھر چھن کے نبی پاک اس پر پیس نظر دپن میان نبی زوبند دپن کیا ہوا دپن درد زی کارن کیا ہے سری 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 میرے نبی نے فرمایا نو پرابلم از خانے کا بس اندر محبوبہ کیا دبن دنیا کا ہر بچہ یا گھر میں پیدا ہوتا ہے یا ہسپتال میں پیدا ہوتا ہے علی تو دنیا کا پہلا بچہ ہے جو اپنے گھر میں نہیں خدا کے گھر میں پیدا ہوگا عمر بھی اعلی صحابہ سب اعلی مگر علی چگس خانے کعب سی من بود گسن مولا راز کیا دبن علی بڑا ہو جائے گا جوان ہو جائے گا نکاح تک پہنچ جائے گا اے نبی اے نبی اے نبی چین کور فاطمہ تی بڑھ یلی جب دلہن جب دلہن جب دلہن تیرے گھر کی ہوگی دلہا میرے گھر کا ہوگا یلی مہرین آسی چین گھر مہاراج گژھ آسن تیل میں آئیں سولی امی چھ محبت اکھ نفر کرن سکھ تو تہ نہ ختم علی تہ ازو پرن وے نہ حضرت علی سن علی گو تمام سربر دزگیر صوب چھ نہ ایتا اولیا یست ولایت چھ ات پوت کن کمانڈز حضرت علی یل مرتضی چھ محبت سکھ کرن لوکن تہ چھ پائے چھ نہ آسان کان مطلب کان عالم چھ آسان تہ چھ تم سن محبت ییت چھ یم واریاہ جوان چھ محبت واریاہ کرن پت چھ خدا رچھن اگر کن دہ غلطی تہ گژھن خطو سہ چھ یی ہیچھناو ونن چھ نہ مطلب ٹیگ چھ گژھنی یہ اوس ٹیگ گومت حضرت علی یس اکھ دہا بنو ام کر ژور نہ تہ نہ چھ ونان کیا کر گیس غلطی تبن خبر وہ شاہی بلائی دس اہلی فلانی نفر اس نے چوری کی حضرت علی کرم اللہ خود تعالی وجہ الکریم یل بوزیون تبن میری باری گاہ میں لایا جائے یل سو دربار اسمت انا فرمون اس کے ہاتھ کاٹے جائے چورس کیا شکار ہو اس کے ہاتھ کاٹے جائیں اللہ اکبر ام سن ات اکال تلنت یا سدن حکم چھنا شریع ہو ایم تلی ات ترٹن یت ات اسمت اخ ات اس ترٹن تو دراو یہ چھ بینڈیجا کرت کیا اس تم وقت تو دراو اور او کس تام نہ پر دبن کد گتک دبن گھر چور دمس گیا دبن و کم چٹ نے ات دبنس علی المرتضى دبن چے او سخ سخ تکن علی علی اتا شو تو نے شو ساری کرنی سبحان اللہ چی اوسک سخ تھکن علی علی آج کیا چڑھن آت دبن سن ارے میں نے گناہ کیا تو علی نے ہاتھ کاٹ دیا علی نے ہاتھ کاٹ دیا پھر بھی دل میں بس علی علی ہے دبن سلمان فارسین بوز بو نفر امس دیون پام امس گو خبر کیا یا حضرت علی اس نے دبن علی چبوز تھا کہ نتایا تھا کو شاید نا
علی ژے بوزتا کہ دپ نس کیا دپن تے چھیا معلومی پھلن نفر یس سے پیار چھی کرن محبت کرن چون مویب چنا اس نے چوری کی تو تم نے ہاتھ کاٹ لیا مگر علی ژے بوزتا کہ دپ نس کیا دپن پھلنی نفر اس تے مس پام دیو دپن اوس اوس سک علی علی بن اج کیا کرنے علی ان چھڑو نے اتھ اتا سوس منافس ونی ہے امی ائی حضرت علی ان فرمو نو پرابلم اس کو میری بارگاہ میں لائے جائے چورا بے دربار علی اسمد ان محبہ بے دربار علی اسمد ان دپن میان لول والا محبت کو الگ شریعت کو الگ شریعت ما گس کمپرومائز ما گس کمپرومائز دپن نا مے ون ما کے بچ تو چون فالوور تو چلو کرم تو چ محبت کرن علی دپن ہتا میان غلام چدی یا کمپم علی اسنا چھن یہ برداشت چدی یا کتان علی اسنا چھن برداشت دپن علی ون دپن ترا وہ کٹا خوا ہاتھ ادھر دے دے دپن کرنا کیا دپن دو یور چ کرنا کیا علی دپن سن شریعت محمدی کا پاس کرتے ہوئے تیرا ہاتھ کاٹا گیا شریعت نے تیرا ہاتھ کاٹا ہے تو علی تیرا ہاتھ چھوڑ دے گا شریعتن دب ہاتھ سے چھپے تو شبا سیری ہوئی جی وہاں وچھو اشتی شکیاں طاقت شاہی ولایت تم تو دستی مبارک تھونس نری سے پیڑ لگنس رومال پھو تو رومال تھو دستے پاک ٹھیک ہو گئے میں عزیز ہو یہ دیکھیں ہیں کون تھا یہ ہوئی علی چھ عمر فاروق اس پت کی نوان تو ایک خزمن اندر تائیں یاد ہی شاید دپن عمر سے کنیو وہ نہیں انا ون نیشن میں مل تھا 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 سبحان اللہ دپن عمر سے کنیو وہ نہیں یہ سنگی اسوت کرن کوس فائدہ سکمیو بن یہ کندین کس فائدہ دپن علی اد کیا دپن تم نے سنا نہیں حتا می نبی انا فرمو یوس یوس غلام امتی سنگی اسود بوس کرنا تمس تمل غلام مس کر قیامت کو شفاعت سنگی اسوا تمن موکلائے کوس کائنی تے کرن شفا او پتھر بھی شفاعت کریں گے پتھر بھی شفاعت کریں گے حضور کی تو بات ہے دم ہی تے موکلا ہے حضور سمو فرمو حجر اسود اس سفید سوان اندر کیا حجر اسود اس فرمون اچ مون کر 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 گئی کہیں مانیو سن نا میں نے شمو سبحان اللہ ورگس مانیو سن گئی نہیں کہیں محبوبا تیر کم سن دبن یتھی کا انسانات مون چنا کرن اللہ اللہ کھاون تو کوندا اللہ کھاون چھو نہ میں نے چھن باسن میں تو اگر بہ نائٹ ہن مانہ تو گھر تھائی تھائی کال اس اللہ چھو کھاون ال کھین چھ سنت محمدی عربی چھنا تو تو اشوا اللہ اللہ چھو تو کھامس اسا اللہ حج ہا نات کرو تھائی دی بہمت مطلب مان دس مجھ سن نہیں بنو اسا تے ال چھ تھاون تاپس کم خاطر تاکہ امیوک یس نمیس چھ موئسچر چھ سو کیا گس ختم یہ بن ال ہٹ پچھ دبن میں اچھا اللہ ہے چھنا وانا اللہ اللہ دبن اتا یتھی گرمل چھ علی ون تراون تمیوک آب چھ چوس نہ یمن سچ بنن ال ہٹ تم نبی پاکم دبن یتھی گنہگار میون امتی چھ سنگی اسود بوس کرن یتھی و چھ ٹچ کرن یتھی و چھ ٹچ کرن کن سی خدا کی قسم حجر اسود گناہگار کے گناہوں کو چوس لیتی ہے اچھا روزے پاک چھو پائی تے میون نبی چھ بیہت تہن تے انشاءاللہ اشنو لوگ دپن اگر کان حجز گژھن تور گژھ نہ مانن چھ نہ اڑچ اڑچ بنمی کی دی پاپلیٹ تم دپن اڑ دپن چھ ضروری اڑ دپن یس امنی تہ گژھ تمس نہ حج تہ کہن مگر اگر تو اخر اس سوری توجہ تھوی نہ بون تل کا یس کیا ون اردو پوچھ
ہونٹ بیاکھ کن لفظ نا اردو پوچھ گو کوشر بوٹ لب ویری گڈ اچھا اگر وہ سوری سوری جسم اتھ کیا ون اردو پوچھ سب سب یہ سب لوگ سب گئی سری اتھ کیا ون میانو عزیزو میانو جوانو لکھ چھ دپن روزے پاک م گسو یا امنیت م اسو مدین گسن امنیت م اسو اج گسن بس دپن جا جس کھیت میں چلا جانا ہے چلا جا عاشقن ما کر عشقس ارے حجر اسود کو بوسا دیتے کیونکہ حجر اسود پر نبی کے لب لگے حجر اسود پہ نبی کا لب لگا لب لگا لب لگا روزے پاک میں نبی کا سب لگا ہو جے لگ لب ہو جے لوگ صاحب ہوجر سنگی اسودت لگ نبی صاحب وٹھی یور نبی مبارک یور تو مگر روزے اطہرس من سوری جسم اطہر جناب محمدی عربی تو نبی ان کیا فرمو دبن من حجل بیتا من حجل بیتا ولم ازرنی فقد جبانی حضور فرمو یم حج بیت اللہ کر مگر میانس روزے پاکس پیٹ آؤن زیارت کرنے کے میون روزے پاک حضری آؤن جن کے فرمو تیم کر ظلم رسول کریم سے کیا کرو تم سے گو ظلم جس تم پانیس نے بیس نشی ہے تاوا آلہ حضرت اوہ دو رسمن زندہ انہی صلی رحمت اللہ ہے آلہ حضرت شاہ امام احمد رضا خان اللہ رحمہ یوس ای دورس من زند یا دورس من زی فتن آلہ حضرت خود جلا دمون یم کم گئی سبحان اللہ تم لوگ شعر تو بوزوا دبون حاجیو آو شہنشاہ کا روزہ دیکھو کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھو اللہ تم مبارک تس وچھوئی یہ مکعب چشیو مبارک تس وچھوئی یہ مکعب چشیو بلا شک کعب چھو مدینہ میں اللہ صلی اللہ علیہ رسول اللہ وسلم طلعت کریو نبر دبد گزر ما واو چوئی مدینہ ایتے گزر ما واو چوئی مدینہ ایتے حدم ہمرا وَسَلَمْ عَلَيْكِ دبن علی اگر نتیجہ سکت عمر گیاو حلاق پوز پوچھو علی باب العلم علموک تروا اب بولنا میری عزیز قیامت اگر دکر یہ کوئن تکیہ قیامت اگر دکر یہ اس کنی سے کیا دبن میں سچ نبیان وٹھ لگنیت میں سچ نبیان مائن کرو ہم یل تو ارگسن تم کیا کرن دبیشی یہ کہا چکا رہا یہ جمانتا دازگیر سب نے آستان کری کو کون ہے نو تیتے اس کعب ہے رب آستان نوی گرتا ہے کس پڑ گو جو ہے بات سمجھ میں آئی نا تو دین کو اصل معنی میں سمجھے دین کو اپنے اصل سسٹم سے چینج نہ کرنے کی کوشش کرے ایشو سون دین تو ایسے کیسے آسے نسبت جناب رسول اکرم حضور سے جڑ جاؤ قلبی تو روحانی تو حضور سے جڑ جائے
میانو عزیزو میانو جوانو یس نسبت رسول چھو قائم کرن یس پنس نبی سے چھو تعلق قائم داون تیمیز غلامس نچو یج نبی دراون نتراویس قیامت دو محمد رسول پائی بر نبی صلی اللہ علیہ وسلم چن پنن لول والن تراون درود خانن تراون سلام والن تراون ال نفر چ نسبت نبی پور کرن امس مل چ میگنیٹزم پاد گسن امس مل چ کشش پاد گسن اگر کلیز دمو میگنیٹ سٹ خر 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 دموس پتہ اگر کیوں لگاؤ لکس پیچ اس سچا ایون کیا ہے یہ اوس نو پان میگنیٹ کیا مگر میگنیٹ اس چھس ٹچ لجمس درود پر ٹچ لائی سبحان اللہ حج پام کر تھج پام سبحان اللہ دلائل الخیرات کم عالم لش صاحب دلائل الخیرات ای کیا فرماون یو سکد بڑ بار عالم اوس اکد دراو گر پکن پکن وہ تے کس مقامس پڑے مسلج تریش سوری ونو تریش لج سواری یادبن پانا پوچھس عالم مے گس تریش داما لیکن کئی پر پانی نہیں مل رہا ہے آبک چھ نامو نشان کنے جائے تبن ونے کرت کر کیا پانی کہاں سے لاؤں کروں تو کروں کیا یل ون واریا پریشان حال گو پانا میں کیا کر امس کو خیال دبن یہ چھ کیوں کیا چھو کیور ام ہوت آ کھال ہے ام مز آب مگر بانا وانا چھن کھسونی اندر تائی بانا وانا چھن مگیا کیا چت کیرس اندی وچھان ہا خدا تریش تریش کہ کیا تو شو یتی دبن اچھ نزدیکی لڑکی آ ام اس پہ دوری نظر دبن اللہ ما سبا خیریت چا تبن کوری کیا بنے پانی کے لیے ترس رہا ہوں پیاز بہت لگی ہے سانین امت چن کورن چھو وین درس ملن بول بیٹی نے جب دیکھ لیا ایم تج انگوی تسنین دنن دل تبن اللہ یود بڑ علم ساری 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 تبن یود بڑ علم پانی کے لیے ترس رہا ہے پیاس سے ترس رہا ہے تبن اللہ مسو بنچوی نا بانے بنند نسنا تبن تل سا روز یہ کن پامت اللہ مروز یہ کن پامت کور تجھ تھوک لاب بہن دہن مجھ ترون کیرس من تو سارا پانی باہر نکل آیا اللہ کم ترو سانین کورن تمن چھ پائی تم چھن فجر پرنے فجر کیا تم چھن کہن پارا تم چھ بدلی چیز پارا پرن ویل وچھو کم گئی امت چھن کورن کر گزارش درود و سلام اپنے ساتھ رکھیں ہر منزل میں آپ کو کامیابیاں مل جائے گی علامہ جدری رحمت اللہ علیہ ہم گئے حیران دبن اللہ اکبر یہ لڑکی کیا صاحب کرامت ہے میراکل کیا ہو اللہ اللہ ما دبن میں ان کوئی میں ونتی کیا گو دبن سوال مت کیجئے بس پانی پیجئے پانی پی لیا دبن کوری مگر میون یہ مقام یہ مرتب یہ تھزرت بجر قدمی علی بیوت بڑ علم لیکن میں ایسی کرامت دکھا نہیں سکتا ایسی کرامت سے میں بھی عاجز ہوں میں ونیونا یہ مقام قدمی علی یہ مرتب قدمی علی کور گئی اس واپس کھڑا دبن اللہ ماں نچز بزانن واجی نچھل بو عالمی نچھل بو با عمل نچھل با کمال بس بو کیا بنے پانچن وقتن چھ سد ساد نمازا پرن تبن تل من یہ کت بڑ گو یہ سو دبن بس پانچن وقتن چھ نماز پرن ہر نماز بچل وضو بناون بچس اثر پرن درود پر ذات محمد رسول اللہ بس نسبت رسول نے میرے لعاب میں یہ مقام عطا کر دیا تو جو سمجھ نسبت رسول نبی صبح کیا چھو پن اوریجنل نام مشما ونیو سریو حضرتی محمد صلی اللہ علیہ وسلم محمد چھو کیا محمد محمد تو پر ایک پھر گوڑ نہ تو چھو موینی گا سا تو نے سازنی تو کربی محمد رلیہ زبوٹ تو من ٹاٹ نبی چون ناو ذکر تیگا زبوٹ رلیت موینی کرنا ستیا یمن یشکار
تمن چھ محمد بہ ونان تو چھ حاضر دیکھے اللہ تعالیٰ نے اپنے نبی کا نام محمد رکھ دیا بڑا پیارا نام بڑا سونا نام عظمت والا نام رکھ لیا مگر میانو عزیزو میانو جوانو قرآن پاک فرماون وقانو من قبل يستفتحون على الذين كفروا اے نبی يم يقوچين آج سے مانانی يم چنچانس نبوت اس قائل کے مگر يل سے کائنات اس ين يوسف يل سے کائنات اس ين يوسف يم يقوجل جنگ کرن يم اس ات نبر کڑان دبن اس خدایو وسیل انوی چنام مخمخا جاني ين برونتس انن چون نا وسيل آز شي دپن زان هوتي تھکوا تو ایک خسو ني اندر کات چ نسبت رسول اس پر چلا ربن تھونس نا محمد محمد کیا گو مان پریز یمس تعریف آسن آمت کر سری ونیو سری یمس ہر کانس نبی اس آو ناو تھاونا تہ چھ کم بیک گراؤنڈ نوح مطلب درو نوحا یمک مطلب گو غم ماتم آدم مطلب گو گندمی رنگ تو چھ سمجھا ہر کوئی لفظ چھ کا مانا دپن محبوبہ آدم کا مانا رکھا تو کلر کے نام پہ رکھا نو کا مانے رکھا تو ماتم کے نام پہ رکھا اے نبی جب تیرا نام رکھا محمد رکھا وہ جس کی تعریفیں کی گئی ہو محمد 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 ہمارے بڑی شان والے مگر بڑکا ابو جالا صاحب ایک تو خیال تو بنا تو اس کے چور سیزو کہ تو بنا اس کے چور تو پس کیا ہے تو بنا خود چھو اس بنا بربل پچھے دبن یہ محمد چھو یوت یہ محمد چھو ہوت بربل چھس ونن بوت مگر گوڈ چھس ونن محمد چھو محمد مطلب گو امس تعریف آسن آمد کرن گوڈ چھس دبن ای تعریف وائل چھو ہوت خبر تو ایشن کاسی سمجھ جو اے تعریف وائل چھو یہ چھن پان میں رالائیں تو بس تیل کیا تو پنا تو امس بدلی وناو محمد یلی وون گو گونا کوڑ پان ای تعریف وای پچ دبن پوچھ یچن یو نی رلی تو چ ناو بدلاو تو بس وان کیا تھاو تو مس مس تھاو اس ناو مذمم یمس یس نوز بلا بر اس یمس ملامت اس گسا تو بھکا یمو لوگ دپن یس مذمم چنا پوچھو یوت یس مذمم چنا یچ یوت صحابن گول برداشی یم آئی دربار نبی اسمان تھدی کرو سبحان یم آئی دربار نبی اسندر دپن میان محبوبا تئی بوزوا دپن کیا اسنا سین برداشی گزن یمن کپرن یون یم چیتے مذمم ونن مذمم ونن دپن صاحب تئی نہ آئی نہ کتھی تک سمے دپنس کیا دپنس وا بس اس تو برداشی گزن یل یم میو ناو ہیون تو پت فنن می بربل تم ترو یمن دلن من تس کتھا یمو لوگ پانے دپن مذمم مذمم ربند اے نبی سبرجل پرواہ یہ زبان گئی مزمم وجود اس کن مگر میں چھنا ناو محمد یہ مچھوئی حضور محمد ناو دبن محمد ناو ہیت میون بربل تعریف کا بربانون میں متعلق رب سوستنی برداشی تیم ترو یمن تیس ناو اندر کی یمو لوگ دبن مزمم چھو خراب مزمم چھو خراب یمن چھنی خیالی یمسی ناو محمد چھو اب سنو یہاں پر بڑی پیاری بات آئے گی اگر نفر ترہ آسن بیت بزرگ گبار چیز چو بیت نب چیز چو بیت بڑ بڑ چیز چو بیت اور اللہ کڑ بچا ہمیں چھنا محمد یہ ساوان دا پوز میں جو یہ بابو مزبا تھا کہاں تھوت میں جائے ترہ ہونے نب اللہ شو دیس سوری ونی سوری کیا ہے یہ اللہ کڑ بچ مگر نبی پاکو فرمو او میانو امتیو میان دربارو کی پاگان تھوزیو پوزیت محبوب میانی کیا دبن میرے غلاموں یہ بات یاد رکھنا اس کو دل کی تختی پہ لکھ کے رکھنا آقا کیا دبن اگر تو مدرسو کن میں پھر مزبید اور یہ کا بچ یہ مز بچس نا آواز محمد
يمز بچس آسنا محمد اگر تد مجلس من بزرگ تیاتن بیت تبن بوڑا آدمی کھڑا خو جائے بچے کو جگہ چھوڑے اس لیے نہیں کہ بچہ آ گیا بس اس لیے کہ بچے کا نام تمہارے نبی کے نام بڑا ہے آت پڑھا جو امیج آئیت نامان یال کیاز کی یچو محمد یچو نامی محمد پوچھ تو بھائی حضور فرمو یل قیامت برپا خصوہ نندر تلا سری کرو یا رسول اللہ اللہ تعالی ندا یا محمد قم وادخل الجنت بلا حساب اے محمد یا ربی صلی اللہ علیہ وسلم تھود وچو اچو جنت اس آج آپ کو کوئی حساب نہیں لیا جائے گا چوین کا حساب کتاب اصل جنت کمس من خدا نبی پاک علیہ السلام یمن یمن محمد ناو آسی تمن باسی خدای چھو آسی واسی ہاں تو ایشن مزے میں ورنا کچھ پر غلام محمد وتن گڑ سری تھو حضور کے حدیث سے امام حلبی سیرۃ الحلبیہ میں روایت درج کرتے ہیں صحیح اپنے نبی صلی اللہ خدا سمندو پس ولیو اچو جانتا یہ تو یم جنت کے دروازے پر واتنا وقت جنت کو داروں کو مالک رکاوے کہاں جانا ہے کہاں جانا ہے روز کن روز کن کتو روسے او گسن کو چھوتا تم نے نہیں سنا ربن دو پس تو اچو جانتا تراو جا رہا ہے یہ پیٹھائی حکم مالک دبک ہے او بندو یہ نا چھن تو ہوں دالا اللہ تعالیٰ نے مونمون توہی اس تیل تم اس اللہ تعالیٰ نے مون پانیس نبی صوبس محبوبس نیر چاس بلا حساب اچھا خدا صوبن مون پانیس محبوبس چاس بلا حساب جانتا تم اس مسیح تصر ہو جو تو کیا مانا یہ سود محمد گناہ تو انہیں جو سبحان اللہ کر رہے ہیں روز سے یہ سود پیٹھے آلہ اس کا ہے یہ تو بوزی میون میں تو مونی یہ چھنو تو یہ چھو محمد صاحب نبی صاحب ہے نصر آئیت لائک شوار امام حلبی شریف آئے اللہ تعالیٰ لائی ندا دبیس اے میانی مالک یہ تو بتا ادھر کے شوروں کھلو رہا ہے دبیس مولا یہ بندے آ گئے ہیں نام محمد والے نام محمد والے یم سوری چون محمد والے اللہ والے نا محمد والے تجھ پہ سمجھا نا میں انہوں نے اتنے چھو محمد والے یم محمد والے چھنا محمد ناو والے چھنا یم نہیں متعلق چھا مدون رب دبیس اوہو ان کو کس نے بولا اندر جانے کو میں نے انہیں نہیں بولا میں وہ پنیس نبیس میں وہ پنیس محبوبس میں وہ پنیس مطلوبس میں وہ پنیس محبوب نبیس نیر سال بلا حساب جنتس تم سی بنیم اے محمد اس بلا حساب جنتس یہ کیا وین ونم دب ربا یہ مولو گھومنے آئے دب ان یہ منوان میں نے ان کو نہیں بولا میں نے تو بس اپنے نبی کو بولا مگر اے مالک ان لوگوں کا نام میرے نبی کے نام جیسا ہے اس نام کے وسیلے سے انہیں بھی بلا حساب جنت میں داخل کر دو زمین انتظار اس زمان انتظار یا رسول اللہ زمین انتظار زمان انتظار نبی تاجدار اس نبی ملک تئی فلک آسمان انتظار اس نبی تاجدار اس نبی یہ دنیا تو عقوبہ ہما پس تو بالا یہ دنیا تو عقوبہ ہما پس تو بالا یہ تیبہ
چھو زم زم تمروا صفا انتظار اس نبی تاجدار اس نبی چھو زم زم تمروا صفا انتظار اس نبی تاجدار اس یوان سون حضرت سالس گرس ماز یوان سون حضرت سالس گرس ماز چھنو خدایا کیا یمن چھن محمد یمن چھن نامی محمد مولا یہ کیا دم یمن چھن نسبت رسول سمجھ آ رہے ہیں نا امی مطلب گو نہ کہ محمد نا تو سچے ون شراب تے دو شو یہ پھل پھل گسن باقی چیز تے اس اعمال صالح پد گ شفاعت بس نام محمد کس کسی حضور علیہ الصلوۃ والسلام جی کے سفر اس میں تو کس ونی اندر شایا تو سری کر یا رسول اللہ حضور جو سفر میں پاک ایک اس جائے وے نبی صلی اللہ علیہ وسلم صحابہ کرام نے تھکاوٹ حضور تو بیٹھ پتا صحابہ تو یا رسول اللہ نز کے پیٹ پوجا تے گیا سن بشل فرمن کریو کھیو کریو تام صحابہ کرامو کر نم ٹھیل ویل وغیرہ نیبر ایت کڑ چچ نیبر کیا تھد پا چوٹ ایل کڑ یہ مدو وے کرو تناور مگر یہ مناو اچانک کھایا تو اللہ چھری کس کی چوٹ ایت کس کیا پیٹا سن کیا ماچا واچا شہد گیسے آسو ممچن نبی صلی اللہ علیہ وسلم بچھا کیوں دون ٹاٹ نبی چھرے کس کھے آنو جانگا نبی کیا کہے دون سوری کری ہوئی سنیں حضور پہ نسبت کیا ہوتی ہے آقا یہ تھا گس کیا یہ چھ تھرے یم چوین کلامی کرن پیٹکین گئی ماش تو در کھڑا ماش تو در چھن نبی پاک سیندین گت کرن گنگرا رہی کرن صحاب دپن آقا یہ کیا بول رہی ہے تو انہوں صحابو یہ چھمی ونن صحابو تو کیا امیس ونن یہ کیا شیوان ہے امیس کہت گئی پتا تو بھی امیس گئی ساری پتا ساری گئی امیس پتا چٹ تمام جنبی سوال اس پتا آقا یہ کیا بول دئی ہے تو ان غلامو یہ شاد جی مچ اس میں ونن یہ تل رس میں ونن میرے نبی تو چھوا ماچی ضرورت محبوب میں کوئی صحابی میں سے ایک صحابی بیج میں آگے آگے چلتی ہوں اس کو میرے پیچھے پیچھے بیج دیجئے نزدیک چھو محبوب میں ماچ گن بسوزے تو رہی ماچ یا رسول اللہ ماش تو درم تی چھ نبی سن چاہا نبی سن نبی سن محبت حضور فرمو من سب کو سکا چھو دپن بگس حضرت علی نا آز آو تو علی سے الگی مازنا تلا تھائد کرو سبحان اللہ حضرت علی کرم اللہ تعالی وجوانا مابو باب آز گس دپن علی چپاک زمت چھو تلر دپن علی ماب کر جم سپی ہی برو برو پکن میں پکیا پک پک پکن مگر علی کر کیا بچھس گائیڈ علی کر کیا بچھس گائیڈ مانگئی معذرتی میں آگے آگے چلتے ہوں تم پیچھے پیچھے چل دینا تبن ماش تو در چپت بس بومو پکن علی چپت بس پکن نزدیک لیو تو ماش گن اسمت زمت چھو ماش تو در لگاون دور اعلان اے ماش تو درو نبر نیریو اے ماش تو دریو نبر نیریو اب مصطفیٰ کا علی آیا ہے شہد نبی کے لیے لینا ہے ہمو
تول كورك ماش حضرت إليان بورم تدرا أنت ما أشاء كياون بار وإسم الله من كم تدوب نال تاتي بيا ثي ماز بالله ماز كيا أشاء ما يا رجل الله سبحان آگو مزبلائی ماشس مزبلائی آشا نبی وچھن وچھن ماش کھنا سیوا نا بابو بو یتھے مال گڑوانتا جی کس پر مال آن وہ یچھا ایم سی پائے دو ونے مسکی سوری پائے ایم مسکی سائنس وائنس سوری سوری مادری علم تبن ماش تو لائن نبی پاک حسین جن بے گات کریں محبوبا یہ کیا ونند ون توں دی سوال کرے میں مل ڈائریکٹ میں تو مزیم چی دپن یہ کت پڑی ماش تلر ماش بنا ون یہ کت پڑ گئی ہوتا میوٹ ماش تلر گئی واپس کھڑا تبن میانی محبوبا یہ چھو نال جنگل یور یہ دی ماش تیم پوش یہ من بویور تلہا تو ماش کرہا تیار یم تی پوچھ نا تیم چی سری چک تیم چی سری خراب مگر محبوب یمن یارم دب تو چھوا ون بوزنو یم آج کیا چھو زیاد میوٹ میانی نبی یل بو پوشن بیچس نا ویور تلنی بیور بچن ویور تی تلان آسان تو نبی پاکس پر درود تی سوزان آسان یوسف پر درودا محبت سان سوئی میری بز پر پائیم درودا سچ روزی آسر محمد مصطفیٰ چھپائی گندر اللہ صلی اللہ تلات کرو نبر دبوس یہ یا مسال سپالیم آز دود سیر تلات کرو سوئی رفاقت داٹ نبی جن درودن ماش تلیون ماش کر میوٹ کرکنا یم جماعتک چکر دور انکنا سانین زندگی ان مغبار محبوبا یہ چیواریا گمگین بزرگا مجھ گمگین گنہگار جوانا مجھ محبوبا یہ ان ارسانین جوانی انتبار تلا کریو از نبر دبوسی یا مسال اسبالیم از دود سیر یہ یا مسال اسبالیم از دود سیر دزم دعوت رسول نازنین دزم دعوت رسول آئی میں وش جل چاو اچھو منزل نس اتراتا آئی میں وش جل چاو اچھو منزل نس اتراتا تاوانی نور کلوہم عجید مئین تاوانی نور کلوہم عجید حضرات وحیدار بنن کہتے ہیں یا رسول اللہ یوان حضرات وحیدار بنن یہ سر جو تھوم اندر آئینا الیکین یہ سر جو تھوم اندر آئینا چھو از عرفتی عزید قرب لکر یا رسول اللہ میں چھو از عرفتی عزید قرب میں نش از گلت لب عرش میں چھو دل دار سوی سوی دی میں چھو دل دار سوئی سوئی
بشيرو بانو تاس شاه مجين مي بشيرو بانو تاس شاه تاٹھ نبی یہ میچھر چھو تا تے اونمت نبس قیم دپ نسبت رسول قیم تلا کس کس دپن بوج جوڑ پان از تم سس انشاءاللہ دل سانا سیر انشاءاللہ عملن تے جوڑو درودن تے جوڑو ہر کون ان جوڑوا انشاءاللہ بس من ائے تے تھکا نہ وینا کی تے ون چ ایکٹیو ہیں محبت چھ الگ شے اخ کیا ونو لو لو اٹ میکس دی ہارٹ سافٹ محبت چھ دلن نرم کر حضور صلی اللہ علیہ وسلم چھ پنن یار مز بہت اتت میل تو نبی صاحب اخلاق تہ سمجھ تہ نبی صاحب شان تہ نسبت تہ سمجھ حضور چھ پنن یار مز بہت کم تام صحابین لس گرم پمپلیشن کینن لش یوکن وچھو تو یہ تریش سرد مائک تھرو تن واریہ بوزن گرم پہم گھس تریش تھا لش کت ون زامت چون چھو ٹھیک ماشاء اللہ اوتت آج تمہ دہی چوان اِسو نا ازکہ پہ تھی چون مگر اتھ نیت بدلو بدلو ارادہ لس خوش لگان جناب نبی اکرم یل تھی ازکہ پہ لس چیو تہ نیت کرن کہ یہ مے خوش لگان نسبت تہ دپن یار مے دس دما دپی نا کہے کیا سا دپ یار یہ میس نبی یس خوش لگان ہو مز بلائی پان مگر اچھ مز اخ نبی سن نسبت چی حضور نے لش آئے نبی صبن دب نبی پاک علیہ السلام چیر کی دام نبی چیا کن سی زنس نہ حضور علیہ السلام یار بہت این اوے چھو تہ پائی تہ پنن علماء ائما نش بہوان چھو تم بت چھ نا کھون ضرور چھ ناڑ پھل تلن اس تریش ویچ دون تم دون دون چھ تو شو بھی پیارن تہ آسن تبرو کرن چھ نا یہ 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 گئی امی بیسک اوریجن حضور علیہ السلام والسلام کیا دام چھ تو ما کچم کنی زین من تمو سار ہتا وای ہتا وای نبی کیو سبحان اللہ سبحان اللہ محبوب بھائی حضور اترو ارم نبی صبن چو پوز میں جو وچ بغرا و یہ بغرا با دشن کین کین کھوور کی سری بھائی نو اتت گو کلیا یلی مجلس مز کان زیوٹ آس گوڑ چھو آسان تمیز دن پات چھو آسان تہند دشن وچھو اچھا آدھ یلی چھو رائنا گوڑ نا دشن گوڑ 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 رول یس زوٹ آس نا تو شنو سیری حاضر ہے یس پت تیمیس دچھن آس تی پر گشن گوڑ کمیس مجلس انیس زیچن یس مطلب گونو بزرگو یود کی یس یم تی اعتبار آلات عظمت وول آس اب یہاں پر بڑی پیاری بات ہے ایم دید نبی صبح دو حضور چو مگر پائی بڑ نبی چھو پانس چی سوچن تب تا وائن کا جمب کنی زن یمن دیوانن تی بگراوا وائن چھا کھووری بگراوا ان کی اندشن کبھر تیری زمان ترو دشن کن نظر آئیت وچن لکوٹ اک صحابی لکوٹ صحابی یور چھو بڑ بڑ مطلب ابو بکر صدیق اسی کھووری کن چھو بڑ دشن کی بچ دوں کمس تو تھی کرو فاصلہ مطلب باغ خدا فاصلہ کرو تھی یور بچ مگر دچھی یور ابا بکر صدیق وہ کمس دوں کنڈیشن کس ہے اب میرے نبی کی شان بھی دیکھیے میون محبوب چھ پانس چی سوچن دپن اصول مطابق چھ گوڑ بچس دین عظمت مطابق چھ گوڑ بڑن دین اب میرے نبی کی شان عظمت مقام حضور پھر ہو یہ مز بچس کن دپن میانی گوبرا
هاي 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 سبحان الله دبون ميان قبرا دبون محبوب کیا دبون پتا چھے نہ چھے دو دبون آوا دبون ونچنا میں بغرا ان محبوب آوا دبون دچن کن جگت کھوور کن چھو ابو بکر صدیق ميان قبرا میں دکھا اجازت حضور اجازت مانگ رہے حضور اجازت مانگ رہے حضور اجازت ما میں نکوبرا میں چا اجازت محبوبا کیا تبن گڑ دی محاب یمن کھورن پرمیشن چ نبی مگن سو نبی چ پرمیشن مگن یہ جس گرس من اجازت چ جبریل امین مگن سبحان اللہ محبوبا یہ کیا گو دبن یہ گو عدل تے انصاف میں نکوبرا میں دی خا اجازت مبوجہ تو یہ بچ کوس حضرت ابن عباس نبی صبح پتر بو لکٹ لکٹ بچ گبرا اجازت دی خا گڑ دی محاب اکابر یارن بڑن صحابن پدمے بچٹی اگر بچ چھ آش دبن میان نبی اس چون کس رکائے محبوبا تو کس رکائے وہ آپ کے کہنے کو کون روکے گا مگر یہ تی میں چھو دبن میان مطابق بجما کنا اگر یہ حکم چھن کیا تو بس میں چھو پن پانس تام محبوب میان اگر جن بروٹھی یمن بوگراون اوسے تی میں اس نو کا اعتراض اے نبی اتھ لاگت نا یم پنن اوٹھی بنو نا چون چھوٹ میں چھن برداشت چون چھوٹ کیا دم بدل کس یا رسول گوڑ چم ب پد چنیو تو بنو عبد الله بن عباس مفسر قران نسبت رسول ہائے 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 سبحان اللہ سبحان اللہ حضور علیہ الصلوۃ والسلام چا ایک دو پنن یارن ما چل وگر کھس ون اندر شاید تو نا کھس ون اندر کھس نا حضور چ پنن یارن ما چل وگر تام آو اخ شخص کافرن ہن طرف تو بنے محمد صاحب چ کر ہز کام یم چ یم نفر چھ نہ یم نفر یم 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 ذ کس واپس تم اس کافرن ہن طرف آمد چلت کمس نش تو بنا ز یمن چن دین اچ اسلام اچ کنی پائی دیکھا س اسن واپس کش پش نوز بلا وسن نبی صاحب گوس یمن واپس دون پتہ ہاو ہاو مر یم چھ نبی سن لول یام نبی پاک اندو کو کر چھو یا کر چھو پو نہ تی تو انش کے نفر یا اخ نفر یس تو گردن تھو تلو تہ دی دل چھ اللہ تعالی ہن ایمان سے بھرت تمس نفر سن دل چھ خدائن ایمان سے یس تو گردن چائی چھو صاحب گئی حیران یہ کس چھو یہاں دی ایمان چھ زمانت چھ نبی پانہ دی سبحان اللہ یہ بوجھ پور پٹ ترمذی شریف کو حدیث پاک یہ کس چھو صدیق و تو دبن من خو و یا رسول اللہ محبوب میان میں ونیو نا وہ کون ہے محبوب میان میں ونیو نا وہ عظمت والا کون ہے یعنی ایمان زمانہ چھ نبی پان دیون حضور کر چھاپ عمر وہ تو دبن من خو و یا رسول اللہ محبوب میانی میں ونیو نا وہ کون ہے یعنی ایمانی زمانت چھ زمانت نبی پان دیون یلیم سوال گئی کرن نبی ان فرمو صاحب او میانو یارو بوزن چھوا سننا ہے کہ وہ کون ہے یون دل خدائن ایمان سے چھپرمت یون دل خدائن ایمان کی مضبوطی سے چھپرمت محبوبہ کون دفن وہ وہی ہے ساچو سوئی یوس نبی سنگ سنالانی مبارکہ شٹے اب دیوا محبوب میانی ناوی بنجے سدوی
إيكاي شوك دبن يسمين سنالاني پاکس چھٹیب دیون دبن امت کو پتا ہونا چاہیے نماز پڑھنے والے بہت ملیں گے روزہ رکھنے والے بہت ملیں گے زکات دینے والے بہت ملیں گے حج کرنے والے بہت ملیں گے تلاوت کرنے والے بہت ملیں گے زہد کا دعویٰ کرنے والے بہت ملیں گے تقویٰ کا دعویٰ کرنے والے بہت ملیں گے عبادت کا دعویٰ کرنے والے بہت ملیں گے شبیداری کا دعویٰ کرنے والے بہت ملیں گے ریاضت کا دعویٰ کرنے والے بہت ملیں گے مگر یہ دعویٰ والے ایمان والے نہیں محبوبہ پھر کون دبر ایمان والا وہ ہے جس کا دل میرے نالانے پاک کا ادب کرتا ہے یوس آج کرم ادب پاک میں تو میان نبی امس جو سے ایمان زمانت دبن امس شخص چھو میان نالانے پاکن ست نسبت سبحان اللہ مگر تو بوزوا یو اوس کوس ابو بکر صدیق اوس انت ممن اس من ہوا یا عمر تو اوس بوزوا بوزوا تو اس نے پاس جانا کیا امام ترمذی بن کے لکھن صحابی یمس ڈیوٹی اوس نبی صاحب نالان مبارک تاسان تھاوان بے اوس نبی سنگ نالان مبارکن دیون تے محبوب میانی بتائیے تو صحیح دربار رسول میں وہ کون سا صحابی ہے جو نبی کے نالان کو ٹانکے دیا کرتا تھا اس نبی سنگ نالان پاکن اور ٹیب دیون امام ترمذی بن کے لکھن دیون دل تھام کے بیٹھنا جگر تھام کے بیٹھنا تب نبی کے نالان کو ٹانکے دینے والا کوئی عام صحابی نہیں علی المرتضی تھا نبی سنگ نالان پاکس دیون محبت کرو محبت کرو حضور تو تشوا کرا تو ایسو نبی سب چپنی کھور تو خوش لگا تو یہ لائتی مانا اتا خوش چھن لگانی با خدا سانی ٹوپی ہوند تاش چچو نالان پاک محمد رسول صحابن تو اسی سخت محبت آسے تو ایتی چھو تو ایتی نا تھا ایتی پاہمانیو سیا وانزل مائن نکا زیار اشتی مائی زیار نجی مائی شنا زیار تو ایتی مگر وائی تمن یارن تی کیا محبت دوس میون محبوب میون مطلوب میون مقصود میون محبوب نبی چھنی ماز پریت نیارن یل تی ونی مجید نیبر نیریو تی کیا لوجو قربان بوٹ چپن یمس یہ کیسا آس میون محبوب دبرائی نیبر بنکن کیا چھو لاگن آقا کو نالان پاک لگانا ہے مگر ہے نہیں ہو نالان پاک کا جی آق صحابی دبن محبوبا آقا میں نے اپنے پاس رکھا ہے پوزوئی زور نماز کا بیان نہیں روزے کا بیان نہیں زکات حج و تلاوت کا بیان نہیں صحابی نے نالان نبی کو اپنے پاس رکھا ہے وَلْسَبِي اُرْتِلْ تَعَوْ پَتْحَرْتْ بُلَاغْ چَبِنْ بُلَاغْ نالان مبارک دمون میون نمینا آز مقلاواز فوصل نتلا سبحان اللہ کیوں خیریت چاہیے دیکھو محبوبہ بولائی بولائی میں شوید نالانی پاک تو مجھنا چوری تو اس کیا ہے تو شوک ہے زوس تو اس کیا تو میں شوک ہے زوس نو وان سا کیا شوک تو میں شوک ہے زوس یہ من پائی مبارکن لاغائی بو پانے یا رسول حتا وائی حتا وائی محبت کچھ الگ شاہ ہے افسوس تیمن بی آف ویت دوز پیپل ہو آر ٹرائنگ ٹو ڈیویٹ دس امہ فرام دا لو آف پروفیٹ محمد مصطفیٰ ہو آر ٹرائنگ ٹو ڈیویٹ دس امہ فرام دا ریسپیکٹ آف محمد مصطفیٰ اٹ واز دا میریکل اٹ واز دا ہولی الیکٹ which was loved and respected by the companions of Muhammad Mustafa. Nabi Subhan, na, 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 bulak pa nahi. Nabi Shuna, nara. Atene Shuna, sorry, karani Subhan. Malab,
تشوف محبت كن ساتھ بجن نیرم ماجی من ام لڑکو شتا جوانو چپن دیرٹ مز میرے حتل اصلاح ہوئی مطلب واریا ہزارہ کوشش کرنے کے باوجود بھی کبھی کوئی مانتا نہیں اس کا صلاح انتشو خیر تمشی پن محبت اگر چب کرا حتس پھیل کرا مگر اللہ تعالی دیتی من رتی اجر یمن کنس متعلق رت زون آئیس یلی من نبی صوب آئیس تبن محبوب میانی میڈی اجازت نبی چھو نا نرم طبیعت دبن نانا بنا دمین لاگن کیا محبوبا کیا دبنو یہ گو تکبر یہ گو گمر محبنا لاگ دمین لاگن دبن میانی محبوبا تکبر بھی میرا نبی نہیں کرتا ہے آپ نہ تکبر کرنے والے ہیں نہ غلاموں کا دل توڑنے والے ہیں دل پھڑ راو کھمیوں نہیں دل میں لول چھوئی محبوب میانی بھائی لاغا اسر نالانی مبارک نبی پاکنگ لول پیار محبت وچ دبن میانی دیوان لول وارن ہند لول نا چھن نبی رد کران کے لول استی چھن نبی قبول کران لول والم تی چھن نبی قبول کران والمیانی دیوان لاغ صحابیان نالانی مبارک یم لگن نبی پاک علیہ الصلات والسلام پوز ونجو بزرگو یم نالانی نبی نبی پاک اس پائن مزلے امیل شاہ نبی ٹوٹ کننا چھو سا کننا کال سیتی جیسی چھو سا کننا میان نبی یعنی یلی وچ ایم لوگ میں لول سان تب نہ ستا یو تن تنا کا سکن خالی نیارون کے دبن یتنا گسخن خیل نیرون کیا ات لولسنا چین تول کیا ات لولسنا چون نبی رد کران کیا لول والی چون لول گو قبول محبت والی چون محبت گو قبول تعظیم کرن والی چون تعظیم گو قبول حضور و قردست مبارک نبر اللہم انی انخورات ایمیان پاک پروردگارا ایمیان خدای ذل جلالا میون دعا کر قبول محبوبا کیا دعا دبن میانی مولا ایم غلام لینا من نالانی مبارک لولسان میون دعا کر قبول ربا ایمیس گو سیب بن کن ریز دچت گست اسر ایمیس نبی کر دعا سو کسی راد اللہ شوی خدا صبح دبن گو ریز مے بس نمائز برنا پٹھ روزن پٹھ ام سات دپنا ام سات زکات تل تم بس نبی اس چپن لاگ اس پر سبحان اللہ حضور سے محبت کر حضور سے محبت کر نسبت کیا سری مینو وفاداری کروا نبی اس تل کس کس اراد کر انشاءاللہ کروا وفاداری اڑیو تم نے شاید اتے تو نا کس کو زیارت کر انشاءاللہ وفاداری کرو جناب نبی اکرم اب سنیں حضرت بلال سن ہو نا ہاں بلال اس مطلب نبی صبح لو سخت کر سخت سخت محبت اگو محبت بگو شدید محبت ایکسٹریم اینڈ انٹینسفائیڈ لو ود دی ہولی پروفیٹ تمن یو صبح پر شام تم نبی صبح گھر کرم خدمت کیا اس کرا کیا اس کرا بلال رضی اللہ تعالیٰ عنہ وچ صبح پر شام تم محبوب کبریاز خدمت کرن تبن چور بجن پانچ بجن دگرس چھ دپن میان نبی میں چھا اجازت بلال کیا اجازت دپن میان محبوبا میں چھا اجازت من گئی چھٹی سو پیٹ کرم خدمت میں کیا گئی نیر چھٹی نیر دیم دو گو تو بلال آو صبح پر شام تام خدمت دگرم دپن محبوبا میں چھاوئی چھٹی ایسا نیر تریم دو گو بلال آو صبح پر شام تام خدمت محبوبا میں چھاوئی چھٹی نیر انس بن مالک دپان بچوس ترن ونی دوہن لگاتار وچن بگو سہران اما یہ چھٹی منگن منگن کیا میں چکرا وہ کیا کروں ایم کور نبی پاک اس کن سوال دبن محبوبا مجھے سمجھ نہیں آ رہا ہے دبن کیا دبن یہ بتائیے
بلال چھٹی نیون چھٹی لینے کے بعد بلال جاتا کائیں آرام کرنیا کنجائے دبنس نبی پاکر حتا میانی سلمان حتا میانی انس بن مالک بوزن چھویا بلال کو چگسن محبوبہ کو دبن بلال کہیں آرام کرنے کے لیے نہیں جاتا دگرستام چھو نبی پاکس خدمت کرن دگرن یلمی چھوٹی چھو مگن بسر دبن نیر یہ چھ سدویت نیرن میانی کور فاطمہ زہرا سن گر گسن تبھی دبن فاطمہ گٹن کر نبر او دی پست حضرت بلال حبشی حضرت میں تو بلال یہ کیا وجہ چھٹی گیا تب نا نبی سن وفاداری تچھا چھٹی اور کود گسک دبن بوسوس دگرس تام کرن خدمت رسول دگر پت اوسوس کرن خدمت بنت رسول میں دبنس کیا وجہ دبن فاطمہ کد گسا بہ گھر گریٹن پسن خاطر مس تیل دبن امس چھنا نسبت رسول کریمس حضور سے محبت حضور سے ادب میانے عزیز و بلال چھ مؤذن رسول بلال چھ مؤذن رسول بلال اس بانگ دیون نبی اس بانگ بوزن مگر یل نبی پاکن فاطمہ کا کور کیا کور بلال آگئے سب تمام کف تمام کفار چھ وچھنے آج چھ نبی سنی سوری چلو آج چھ امسیتام سوری بانگا پرو کعبس پیٹھا آئی نہ بلال بلال گچ سپری بانگ کستام صحابی وہ تب ان میں آنی نبی میں چاہ آز تی بلال سی بانگ پر تو ایک خزبنی در سایو بچو گشو گیا رسول اللہ ترس کرو یا رسول اللہ تو دیکھا تھا مجھے آوز با مہمان یا کانچ کنجے مہمانی ماں پچ مولی سب دبن حتا از ماں پرنا آز صحیح نہیں ہوئی تو وہ ناز آدھ چھو میں بھوڑ دو ہوئی ماں جائے بلال ہے اگر جان شخصیت آئیس ایم اسکن چھو سون توجہ گسن زیادہ اگر لکڑ پام کا کارکون آئیس اوم اسکن چھو توجہ کران حالانکہ قوم چھو زیادہ یو ہوئی کران دبن میانی محبوبہ وہیں چھا بلال یوت تاچھ دائی دار کیوں دبن میانی محبوبہ بدل کا پربان یوہی جائز پربان یتویم یتویوت ون نبین کمی آئیت بلال سو وفاداری قبول کرمس دبن او سوال کرن والیا سشکا دبن بدل کا پربان دبنس آوا دبنس جب کافروں کے ہاتھ پتھر کھانے کھوتے ہیں تو بلال سامنے ہوتا ہے یل تان چاسن رٹن تو سورجا بلال یل کن چاسن رٹن تو سورجا بلال یلی سکی پیٹ چھو آسن پان لٹویت کھون پنن دین باپا دن تو سجیا بلال یلی وینکن کامی بی ان وقت وینکن پریا بدل کا بان ارے بلال میں مجھ سے وفا کیا احض وفا داری چھو قبول کرمز جناب محمد رسول اللہ بلال آ جائیے سیاہ رنگ بلال چھو کھسن کات پیٹ کعبس پیٹ ہمن چکو فرن کا سن کیا چین ہمی سوچنے دیوان گپن جائی پیٹ بیان ہمی سوچنے دیوان گپن جائی پیٹ بیان ہم کھول یہ کعبس پیٹ زن تو چھس بلال دپن ہنگ تو منگ چھو سب ہمی سوچ نسبت تھوئی بیت مس بلال دبو راہ تامنے میں دیوان کعب پانس نیش بیان آز چھس بو کعب کس آج چھوز بو کعب کس مس بلال چکی آج کعب کس چھتس پیٹ آج دبن بوز کعب دبن یوسف دا گو چانی وطی مان سوی خدا ینکور کو گو سوی خدا ینکور کو گو تس چھلار زان جنو این
رسول الله سلام يا رسول الله ات کرو نبر د بوزيو دګه رکھ ایسی تټ کرم کیا کیا گسی کم اے شاہ کیا گسی کم اے نیر نم جگ رس میں ارما یارا بلال دبن میں محبوب ابو جماز آن آ بلال خشو یل بلال خان کا بس پر خود کعبہ پر تھے بلال خود تو محبوبہ نہ بھائی بام پر پر کو سبحان اللہ جو خبر کہ تجھ سری سبحان اللہ اس کو کون بام پر بلال کا پر کعبہ پہ تھے دمن محبوب اب کو کون پر بام دمن بلال نو ٹینشن یلی یو کو نہ سگروئی کر جی کاپس کن یو کو نہ سگروئی کر جی کاپس کن ہو کو نہ سگروئی کر جی کاپس کن یو کو نہ تا کوئی کر جی کاپس کن بلال یلی کاپس پیٹا سکنا روئی کر جی رسول تاجدار اس کو کن خم بینم میں شفی تر دل رسول عرب ات کرو نبر از بوز میان عرضی تر دل رسول عرب کن خم بینم میں شفی تر دل رسول سائلو مالی چلول تسبی تر دل رسول عربی نالی چلول تسبی تر دل رسول نسبت جناب رسول اکرم تی آخری کہت بوز آخری کہت بکر دعا ٹھیک وا نسبت یت یت چیز اس نبی اس نسبت اس سو سو چیز گس دلس کرن کری یس چیز ایم نبی سب نسبت نبر اس گس دل نش کرن تو تو شو استان محبت کرن کیا اس نسبت رسول تو شو قران پاک اس محبت کرن تو شو کس بزرگ اس محبت کر اس سے چھ نبی اس نسبت یا قران اس اس نسبت قران چھ پان تے عظمت وولی کان بند چھ آسان امس سے چھ محبت کر یہ چھ خدا یان رت کرمت یعنی نسبت رسول تو مگر یم نسبت کرن ویل آسان تھاون ویل آسان تمن تہ مشرائی نہ قیام تو نبی ات پٹ کر اخر اس پاک بیان تہ بنیا آقائی کونین نبی اکرم صلی اللہ علیہ وسلم چھ گھرِ نیرن صدیق اکبر چھ سیت اکابر یار چھ سیت حضور چھ پکا پکا اکل جائی ویت ادوش نبی پاک علیہ السلام و بچاک کیا وچوک تائی بڑ نبی ہم تلی بچ رٹن نال مت حضور چھ من مونی کرا صحابہ کرام گئے حیران آقا یہ تو بول یہ اسے پیار کیوں محبت کیوں تو کیا دے مس نال مت کرا تو کیا دے مس پان سیج رٹا میں نبی علیہ الصلوۃ والسلام جواب جواب دیوال ہاں میں نو غلامو میں نو دیوانو سنو ایک تو دراوز بو یا پر ساری کریو سبحان اللہ ایک دو دراوز بو یا پر میں وچ یہ بچ گندان امام حسین سے یہ گندان یہ پھینڈ تمیس فرینڈشپ پہ ٹھیک جانتی دکھو تاوے کرمز میں
گندان اچھا تب مگر گندنے یوت نہ کیا عقیدت تے اوسس محبوبا کیا دبن میں وچھ پانے یہ امام حسین سننا لانی مبارک کڑن ادیون تاس احمد تلن گرت یتراون پنن چشمہ شلول کنا نہ لول چھا کنا محبت چھا کنا دبن میں وش احمد کرن پنن چشمن تراون میانو غلامو او یا کرمس میں مول یعنی یس میانن اہل بیتن تی محبت کر تمس تی چھ نبی پان س داون اچھا دبن غلامو تی روزو گوا تی روزو گوا محبوبا کیا دبن اس نے حسین کے نالائن کی گرد آنکھوں پہ ملی ہے محبت رسول عظمت رسول کا قائل ہے میانو ابو بکر صدیق روز گواہ یہ بچ یہ بچ بے ام سند مول یہ بچ بے ام سند مول دنونی کر قیامت گد شفاعت محمد رسول اللہ وین دی باپ بچن تی رز تعلیم کنا اسری وینو دنیا یا کن دین تے مگر دینس من چھو واریا چور تنسن تمیک تھیزو خیال تو دیوا چور چور والن ہن تعلیم کن دین دارن ہن تعلیم یم آسن عاشق محمد رسول اللہ اشتین اللہ تعالی صحیح مانو ون اندر پن زندگی حضور ان ہی طریق مطابق گزارن توفیق بے کر گزارش چونکہ تو چھو پائی رمضان المبارک چھو قریب کمی کیا دو چھو یہوس آسی آسی پین تحریک کے طرف دہن دہن ہند اعتقاف انشاءاللہ رحمان آت اعتقاف اس من آس میں بزاد خود شمولیت باس پان تحت اعتقاف اس من شمل یتی اگر یہ علاقو کی میں خامو کان جوان بزرگ ویس اشت اعتقاف اس روزن اس اش محترم عرشی سب یتی پور زل گاندر بلک ذمہ دار امن نش لکھناون تم پن ناو کتیا آسن یتی کین اش ویکنسی تیت کم یم تی تی من بوزان جیوست آس سو لکھنائی ناو تی بی یم سوشل میڈیا کی وساطت پور کشمیر اس اندر یٹہ تہ سین محبین لولول یٹہ تہ سوال لوک چھ یم اعتقاد چھ ویسن اسد روزن خاص کر نوجوان کر بہ گزر انشاءاللہ یم دہرات آسن ندامت ودوت چرات یت مز انشاءاللہ توب تہ کرو انشاءاللہ بی یم جوان دپان چھ اسہ چھ توب پت بی گنہ گسان ایم نی دہن دہن مز مل تمیش تہ تربیت دیو اللہ تعالی ہمیشہ خاطر تم گنہ کی داد مز شفا مل پور کشمیر کے نوجوان چھو گزارش کرن جو جو ہمارے ساتھ اعتکاف میں شرکت کرنا چاہتے ہیں تم لکھناون پنن پنن علاقے ذمہ دارن نشناو ضلع خاندربر دکھناون محترم عرش صبح نش پن ناو ام تی جوان اس کرو اعتکاف مگر باس بذات خود شریف بکرا امید انشاءاللہ یہ چونکہ بڑ 10 دو صرف ہاں تریو ہتو تو 500 تو صرف 10 دو نبی سن دین خاطر وتبتل الیہ تبتلا مالس ماجد بابا سوری وری چھو تہی سید یم دہ دوش میں آز کریں خدای است خدای سنجس رسول سید یا انشاءاللہ اللہ تعالیٰ تھینو تحت سلامت احت سلامت کھڑا گسو سیری یا نبی سلام علیکہ تولا علیکا صلوات تولا یا نبی سلام علیکا یا رسول سلام علیکا یا حبیب سلام علیکا صلوات مصطفی حمدا نچی بنکھنا وہ تیرا زدارا مٹی سے کتھا ونکھ یا نبی سلام علی یا رسول سلام علی یا حبیب سلام علی صلوات ہائے
شنگنی دو خی چولے کن اکی راست تھوی میں ساوا دی جل و شاہی عالم تیس من تھا تھا وکنا یا نبی صلی سلام علیکہ یا حبیب سلام صلوات اللہ علیہ صلوات اللہ یا رسول اللہ اسکن چھونا مچان سانی کرتو تو شیطان تی مند چھان سرز بردی یمان میا برگڑ تو حاضرن رحمت نظر کری تو سانی زمدار یا رسول سوہم کر سوند کر ہز چاریا یا رسول اللہ اس خز آئی فریدی تو ای سوا کس ونو بنید ٹاٹن بی دپنی تو چکن فاتی ماسون بازا پھرینی محبوب میانیو شفی این مئی فاتی ما تو زہرا چسینا فاتی ما باری اٹھ نانین نبی آزین مئی سو عظیم فاتی ما ٹھ فزیل یہاں دی لول جتھو دو سکو وطن میانی مولا تمیز پاتی ماسنی پاس کرکنا یا جماعت ساز نظری کرم یا رسول ٹاٹھ نبی جو سینا امام علی مقام باریا ٹوٹ جو سینا امام حسین باریا ٹوٹ ٹاٹھ نبی جو سکنا تینڈ قاتر سجد جوڑ جوڑ کران محبوب میانیو آزاون میسی حسین بشیر بینن یا جماعت صدایا ٹاٹھن نبی اگر سمدین مز آخ نظر کرم کرک یمن گنہگار جوان یمن گنہگار بزرگن ٹاٹھن نبی اشت چلی ہے دلوک این گھٹ اشت چلی ہے دلی سیہی اشت چلی ہے دلش تاریخ میانی محبوبا ازونی کربلو حک مہراز شفی کرکنا مدین مز آخ نظر کرم کرکنا مدین ای پاک پیٹ آخ نظر کرک کشنا دائمی ہدایت یا دل سنگر یا رسول اللہ لش بجنی سلام نی اقبار وعلیکم کرو خدا یا خیاغ کرد دل دندا جن دوا از مرز دارم مرزم شوا خدا یا یک جماعت اسمز واریا گناہ آلود اسیاں آلود سہن دامان چی گناہ اوپری مجھ راز اندر تی گناہ کر کر دہل اندر تی گناہ کر کر چور چور تی گناہ کر کر میانی مولا سچکنا پین خاتی بودا تایا تی اچھانا سا خدا یا ماہ رمضان با برکت ایام چی نزی محلا تیجے پاس کرخنا یک جماعت سرد ہدار کرخنا خیزرن رد ہدار یم یدعائی تی من رد ہدار خدا یا یمن بزرگن رد ہدار یدیون والن رد ہدار خدا یا گمگینن قاس گمت پریشن مولا گمگینن قاس گمت پریشن خدا یا سمند خاجات کر روا یم جماعت کی نے خاجات کر روا پروردگاری عالمینا یا جماعت سرط ہدایا حاضرم رت ہدایا مولا سیرم رت ہدایا یم دے مار تی من شفا یم دے مار تی من شفا کرن مزیم دے مار تی من شفا ہسپتال مزیم دے مار تی من شفا
بیمارن شفا مولا یمو بیمارو دعا باپت ورمت من بیمارن شفا سائل بیمارن شفا سائل بیمارن شفا یمی جماعت کن بیمارن شفا یمی جماعت کن بیمارن روحانی بیمارن شفا جسمانی بیمارن شفا یخان تاون سلامت یا لاک تاون سلامت حضرین بتاو سلام سائنس پرنس خرجام یمی بینی موزیاد در در تیمون سوزو خیلی خریدا یمی گرن مزواس مز تیم گروخ تد بجا یم اولاد باپت ترسن تیمون سوز خیلی اولاد یم اولاد باپت ترسن تیمون سوز خیلی اولاد یمن سوز می چھتر با تیمون کرو تھیدائی تیمون کرو تھیدائی یب جماعت دسو تھیدائی یتی ونوالن رو تھیدائی مولا یم بزرگ یم جوان تھاو سلام یم گنہگار اس محبت بول کرو ربا یم تھاو سلام مولا یم یتی تنظیم سان تحریک سان گر برد ربا تیم تھاو سلام تین ایت دنیش کرو خیاری مولا یم گزرے تیمن کر مغفرت یم گام کیا نواتن مغفرت مولا میں ماج کر مغفرت خدایا میں ماج کر مغفرت کروٹ کروٹ کرو جنت عطا خدایا ولو جنت کی لباس سے تین درجات کر بلند بالا تین درجات کر بلند بالا مولا یہ مغی تکر آتا یہ مغ نئی رو تکر آتا یل نخل نیز با ایمان ولت نیز کھلت ایمان یہ پراندر زبان لا الہ محمد رسول اللہ وصل اللہ علیہ سیدنا محمد والا آلہ وصحابہ